الوغ بالنسبة لهاد لا فيديو غادي نحاولو نشتغلو على ان تكست. الوغ بطبيعة الحال حنايا في لونيتي انتروديكسيون او تريتمون دو تكست. الوغ بطبيعة الحال غادي نطرقو فيها مايكروسوفت اوفيس وورد. الوغ هاد لو تكست نحاولو نغيرو فيه من بعض الخصائص ديال هاد العناصر ديالو، بحيث نرجعو هاد لو تكست في هاد الصورة. ناخدو فقرات بحال ان نوسيون دانفورماسيون، وفيها ناخدو ان définition. Oui, ناخدو deuxièmement le système informatique. وغادي ناخدو فيها فقرات 2.1 définition، 2.2 ordinateur. ثم ناخدو فقرات ثالثة اللي هي 2.2.1 notion de logiciel et 2.2 système d'exploitation. الوغ نحاولو في هذا الفيديو نشوفو ونتعلمو كيفاش كنغيرو من الخصائص ديال هاد العناصر ديال هاد النص. الوغ بطبيعة الحال غادي ناخدو نوسيون دانفورماسيون. هاد نوسيون دانفورماسيون نطبق عليها بعض التعديلات. التعديلات غادي نحاول نحفظهم في واحد أو غنجمعوهم على شكل ان ستيل. الوغ غادي نطلع هنايا الفوق في هاد الدوكيمون. الوغ ان ستيل تي ان. الوغ ستيل تي ان كيهم بوليس اريال بلاك وي تاي سايز بوي ماجيسكول غرا. كاين بوليس يعني الكاركتير اللي غادي نخدم بهم والخصائص اللي غادي نخدم بهم على هاد نوسيون دانفورماسيون. من بعد غنشوف باراغراف ونشوف ليسباسمون 30 بوان افون 24 بوان ابخي. انا غناخدو ابخي et من بعد با دو روتري. الوغ هاد لي خصائص هادو جمعناهم في ستيل تي ان، سميناه تي ان، وغادي نحاولو نطبقوهم على هاد نوسيون دانفورماسيون. أولا كناخد لا سيليكسيون. On va sélectionner notion d'information. Oui, on va essayer d'utiliser police. Alors غادي ناخد هاد la petite flèche ou le bouton هذا هنا. نعاود دائما هنايا في accueil في l'onglet accueil غادي ناخد police le bouton. Alors في هاد la petite fenêtre غادي نحاول ناخد هاد لي بوليس هادو. Alors تكلمنا على police Arial Black. Donc غادي ناخد police et on va écrire Arial, vous avez Arial, Black. Oui, la taille 16. Voilà, on a le 16. Et après, majuscule, gras. Alors on va choisir gras. Alors pour majuscule, on va cocher la case à cocher. On va choisir l'effet majuscule. Et finalement, on va valider par OK. كنلاحظوا التغييرات اللي وقعات لهاد النوسيون دانفورماسيون. بطبيعة الحال لأنه طبقنا عليها هاد لابوليس. من بعد غادي نشوفو ليسباسمون. هاد ليسباسمون بطبيعة الحال كنشوفوهم في باراغراف، ودائما حنايا مشتغلين على لونغلي اكوي. غناخدو هاد البوطون. vous avez espacement 30 points avant et 24 points après. Alors espacement هيا وناخدو avant 30 et pour après 24. 24, 30 et 24. 30 avant et 24 après. Et vous avez pas de retrait. Alors pas de retrait, alors trace le texte كامل. Alors on a le trait هنايا غادي نشوف pas de retrait هنايا. Alors غنخليها le 0 avant 0 puis après 0. ما عندناش le retrait. On va valider par OK. Très bien. L'espacement كنشوفو هنا l'espacement ديال la sélection. Avant on a 24, 30 et après on a 24. يعني لا سيليكسيون ديال هذا ماشي لا سيليكسيون ديال هذا ديفينيسيون. كتعطلو بلي كاين الفرق. عندنا هنايا ليسباس كيتزادنا في لا سيليكسيون اللي هو
اللي هو l'espacement 30 points avant et 24 points après. Puis pas de retrait. Alors pour numérotation, alors غادي نزيد الترقيم هنايا عندي في هاد notion d'information. دونك غادي ناخدو هنايا هاد البوطون ونشتغلو على هذا لأنه من بعد غنحتاجو الواحد واحد et واحد واحد واحد. alors غادي ناخد هذا vous avez un. alors من بعد هاد لي موديفيكاسيون ولا هاد الخصائص اللي ضفنا لهاد نوسيون دانفورماسيون نحاولوا نحفظوهم باش إلا احتاجيناهم من بعد نحاولوا نطبقوهم. alors on va les conserver. غنحفظوا هاد الخصائص sous forme d'un style وغنسميه T1. الطريقه باش كنحفظ لو ستيل ديالي عندنا هنايا ستيل vous avez un bouton بهذا البوطون هذا avec ce bouton ou bien avec la petite flèche on peut créer un style. On va faire un simple clic. Alors vous avez plusieurs styles mais بالنسبة لهاد الحالة اللي عندنا حنا on va créer un nouveau style خاص بينا حنايا. on va cliquer. alors le nom هنا on va effacer هاد style et on va écrire T1 tout simplement et on va valider par bien sûr le bouton OK. كنلاحظوا بلي عندنا هنا ان ستيل T1 تضاف لينا. هاد T1 كيلخص أو كيجمع كاع دوك التغييرات اللي خديناهم في نوسيون دانفورماسيون. لو إلا بغيت ناخد ديفينيسيون ونطبق عليها T1 يكفي ناخد لا سيليكسيون ديال ديفينيسيون بحال هاد الشكل وناخد T1 بهاد الشكل. هادي الوغ بالنسبة ل T1 بالنسبة للديفينيسيون هنايا في هاد الفقرة مغنحتاجش دو لأنه غادي ناخد فيها بدرجة أقل أو مستوى أقل. عندنا هنا واحد دونك خصني ياخد عندي هنايا واحد واحد. دونك غناخدو هاد لو بوطون هنايا أوغمونتي لو روتري وغناخدو ان. تخي بيان. الوغ بالنسبة ل بوليس اللي غناخدوه في هاد الديفينيسيون هو البوليس ديال T2. ما غاديش نحتفظ بالتي ان إلا طبقنا على هذا مي غناخدو T2 باش كاين في هاد ستيل T2. Alors, dans ce style T2, vous avez police et vous avez l'espacement. Alors, on va sélectionner définition. On a police. On a book. Alors, on va écrire book. Et on va faire la sélection. Et après, vous avez la taille 14. 14. Puis gras italique. Simple clic. Et on va cliquer sur OK. Mais avant de cliquer sur OK, on va décocher هذا. يعني كنلاحظوا في ستيل تيتو ما عندناش ماجيسكول هنايا. on va décocher حيدها et valider par OK. pour l'espacement هنا غناخدو paragraphe كنلقاو هنا espacement. alors 18 points avant. alors espacement 18 points avant. changer. puis 12 points après. Et pour le retrait du texte 1,25. alors هنايا غناخدو 1,25. ردوا البال الفاصلة 25 لأنه إلا خدينا من غير الفاصلة مكيقبلش لينا مكيقبلش العدد دونك خصنا ناخد 1,25. et finalement on va valider par OK tout simplement. alors هذا خدينا فيه style T2. alors on va créer un style nommé T2. alors ناخدوه بالاسم ديال T2. alors نفس الطريقة غناخد هاد البوطون هنا في لو نو ناخد T2. alors style type de style paragraphe style basé sur T1 لأن T2 كيما خدينا تابعه ل T1. style du paragraphe suivant غناخدو
نورمال أو نخليه واخا. أوكي. من بعد غادي نشتغل على هاد الباراغراف. غادي نسمي هذا لو كور. عندنا ستيل كور. بطبيعة الحال كنعاودو نفس العملية، كناخد بوليس. بوليس Verdana, Verdana, on va écrire Verdana. Puis taille 12. Et on valide pas. On va cliquer sur OK. Pour l'espacement, donc on a دائما la sélection. L'espacement, alors on va utiliser paragraphe. Alors 0 points avant et 3 points après. Alors on va écrire manière 3. Pour le retrait de première ligne, 1,25. Le retrait de première ligne, alors c'est 1,25. Alors il y a un positif 1,25. Alors 1,25 كيهم هاد السطر الأول، la première ligne. يعني كناخدو على لو روتري واحد المسافة هنايا كناخدها كيزيد هي 1,25. alors ملي غناخد أوكي غيبان ليا لو شونجمون. أوكي كنرد على هاد 1,25. Très bien. Alors on va sauvegarder les modifications sous le nom style corps. بالحال كناخد هنا دائما le bouton nouveau style, le nom ناخدو هنايا corps. alors style paragraphe. alors هنا غادي ناخدو فيه نخليوه normal. ok tout simplement. alors غادي نرجع في le système informatique غادي ناخدها في فقرة تانية. alors 1 غادي notion d'informatique donc غناخدو 2 هنايا système informatique. مع العلم أن A خدينا فيها ستيل T1 donc غادي ناخدو نفس ستيل اللي هو T1 في le système informatique. on va cliquer sur T1 2. après définition غناخدو 2 1 donc غادي ناخدو فيها ستيل T2. très bien. et في le paragraphe كناخد le corps donc خداو نفس الخصائص اللي خدينا في الفقرة الأولانية. alors غادي ناخدو ordinateur في الفقرة الثانية 2 1 définition. alors ناخد 2 2 ordinateur donc غادي ناخد ستيل T2 2 2 ordinateur. من بعد في هاد 2 2 ordinateur غادي نخلق واحد جوج فقرات غادي ناخد فيها هنايا 2 2 1 notion de logiciel وهنايا 2 2 2 système d'exploitation. alors هنا غنحتاج واحد الستيل رابع اللي هو ستيل T3. alors on va faire la sélection. on va cliquer au début pour sélectionner notion de logiciel et on va appliquer le style T3. alors pour police toujours كناخد police هنا. alors كناخدو l'onglet accueil police غير le bouton. alors vous avez courrier new la taille 12 souligné. alors souligné au moins là souligné et validé par on va cliquer sur OK. voilà, ça c'est pour notion de logiciel. après on va appliquer 0 point avant et 3 points après l'espacement. donc on a le bouton paragraphe, l'espacement 0 avant
et 3 points après. Pour le retrait du texte, 2,5. Retrait du texte, alors 2,5. Et on va cliquer sur le bouton OK. Ce qui concerne la notion de logiciel. Alors on va sauvegarder. On va sauvegarder la notion de logiciel sous un style nommé T3. Alors on va utiliser le bouton, le bouton nouveau style. Le nom va donner T3. Alors type de style paragraphe. Style basé sur. Alors هذا الستيل اللي كنطبق انا هنايا. Alors هذا style basé sur هاد deux ordinateurs. هادي deux ordinateurs اللي هي style T2. Donc غناخدو هنايا simple clic T2. Style du paragraphe suivant غناخدو هنايا le corps وهي normal باش مابقاش حتى مشكل. validé par sur OK. ولكن بالنسبة لي أنا مغاديش ناخد 2 3 لأنه هاد نوسيون د لوغيسيال كاينة في لو باراغراف 2 2 خصني ناخد 2 2 1. دونك غادي ناخد هاد لو بوطون هذا pour appliquer et pour apparaître 2 2 1. alors هاد الشونجمون اللي خلي زدت راه مكاينش في ستيل تي 3. alors باش نضيفو لهاد تي 3 اللي خلقت اللي فيه خصائص ديال نوسيون د لوغيسيال باش نضيف ليها 2 2 1 خصني نرجع هنايا وناخد بوطون دروا de la souris, on a mettre à jour T3 pour correspondre à la sélection. Tout simplement. نرجع فين غنطبق عاود هاد 2 2 1 غنطبقها في هاد نوسيون سيستيم ديكسبلواتاسيون. غناخد لا سيليكسيون وناخد تي 3 غناخد 2 2 2. alors اللي كيهمنا بالنسبه لو كور او الباراغراف غناخد لا سيليكسيون ديال لو تكست et on va appliquer style corps. La même chose pour 2 2 2. La sélection puis corps. alors finalement وصلنا للتكست اللي كنا شفناه في البداية ديال هاد لا فيديو بكل بساطة. هذا كل ما يهم لي ستيل.